1 ملین تھیندا ہے اور انہاں دی کوئی پارٹی ہوندی ہے، ساکوں دلوں خوشی تھیندی ہے۔ اساں انہاں دا، چھوٹے یوٹیوبر ہیں، اساں انہاں دی ویڈیو وی ݙیہدے ہیں، واچ ٹائم we ݙیندے ہیں اور لائک کمنٹ وی کریندے ہیں۔ جی السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ ماشاءاللہ ماشاءاللہ، اڄ ݙوہاں دا، میرے بھرا خضر عمر اور میرا بھرا ویلھا منڈا دا، ݙوہاں دا 1 ملین تھی ڳئے۔ میں انہاں کوں دل دے اتھاہ گہرائیاں نال مبارکباد پیش کرینداں۔ انہاں نے ݙوہاں نے ٻہوں محنت کیتی ہے، اللہ پاک انہاں دا محنت دا پھل کوں ضرور ݙتا ہے۔ ݙوہاں وی محنت کیتی ہے، لیکن اوندا جیڑھا فنی کنٹینٹ ہئی، اوندا جیڑھا ولاگنگ دا ہئی، لیکن اللہ پاک جیڑھا ہے، جیڑھا بندہ محنت کریندا ہے یوٹیوب تے، اللہ پاک اوکوں محنت دا پھل ضرور ݙیندا ہوندا ہے۔ ݙوہاں جنہاں نے انتہا محنت کیتی ہے، انتہا محنت کیتی ہے ہک ٻئے دے پچھوں، لیکن 2 ݙینہہ پہلے ویلھے منڈے دا تھئے، 2 ݙینہہ بعد خضر عمر بھائی دا تھی ڳئے۔ میں ݙوہاں کوں سلوٹ پیش کرینداں کہ اللہ پاک نے انہاں کوں ٻہوں کامیابی ݙتی ہے تے ٻہوں عزت ݙتی ہے۔ اللہ پاک مزید وی انہاں کوں ایں توں وی زیادہ عزت ݙیوے۔ ساکوں میاں دل دی ٻہوں خوشی تھیندی ہے، کوئی وی ساݙا یوٹیوبر بھرا ہووے نا، لیکن جیڑھا وی ساݙا بھرا، اے سمجھو یوٹیوب the family member ہن ساݙے۔ جیڑھے ویلے انہاں دا ہک 1 ملین تھیندا ہے اور انہاں دی کوئی پارٹی ہوندی ہے، ساکوں دلوں خوشی تھیندی ہے۔ اساں انہاں دا، چھوٹے یوٹیوبر ہیں، اساں انہاں دی ویڈیو وی ݙیہدے ہیں، واچ ٹائم we ݙیندے ہیں اور لائک کمنٹ وی کریندے ہیں، لیکن ساکوں دلوں خوشی تھیندی ہے، کیونکہ اساں جیڑھے لوگ ہیں نا، چھوٹے یوٹیوبر، اساں کہیں دے واسطے کݙاہیں منافقت نہیں کیتی کہ بھائی ایندا 1 ملین تھی ڳئے، کیوں تھی ڳئے۔ لیکن کوئی وی بندہ کسے دے اتے منافقت کریسی نا، او تلے ویسی، اتاں کائنی آسی، ٹھیک ہے نا؟ امید کیتی کرو کہ اگر انہاں دا 1 ملین تھئے نا، تساں ہک دل جذبہ پیدا کر گھنو کہ بھائی میں وی ہک ݙینہہ یوٹیوبر بݨنا ہے، انشاءاللہ میݙی وی ہک ݙینہہ میرا 1 ملین ضرور تھیسی۔ تساں دل وچ عہد کر لو، انشاءاللہ 1 ملین تھیوݨا تہاݙا کم ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ 1 ملین جیڑھا ہے، اللہ پاک، تساں محنت کیتی کرو، اللہ پاک جیڑھا محنت دا پھل تہاکوں ضرور ݙیسی، ٹھیک ہے؟ کیونکہ انہاں دا 1 ملین تھئے، ساکوں ٻہوں خوشی تھئی ہے، ٻہوں خوشی تھئی ہے، اتنی خوشی تھئی ہے، بے حد خوشی تھئی ہے۔ اللہ پاک خضر عمر کوں وی تے ویلھے منڈے بھائی کوں وی مزید ترقی ݙیوے۔ ساݙی تے دل وچ جیڑھی دعا ہر دم ایہا نکلدی ہے، کیونکہ انہاں محنتاں وی ٻہوں کیتیاں۔ جیڑھا چھوٹا یوٹیوبر آہدا نا کہ یار میری ویڈیو وائرل تھی ونڄے، یہ یار بھائی جان، اگر انہاں دی ویڈیو وائرل تھئی، انہاں نے محنتاں کیتیاں، انہاں نے کنٹینٹ بݨائے۔ اگر ݙیکھو ویلھے منڈے دی ݙیکھو، اس نے ہک ولاگنگ دا کنٹینٹ جیڑھا ہے، اس نے جاری رکھا ہے، ویڈیو جاری رکھی ہے، ہک ݙینہہ اللہ پاک نے ہک نہ ہک ݙینہہ اوکوں کامیاب ضرور کیتا ہے۔ خضر عمر کوں ݙیکھ لو، اس نے فنی کنٹینٹ رکھا ہے، لیکن اللہ پاک اوکوں وی مزید ترقی ݙتی ہے۔ لیکن کوشش جاری رکھو، کوئی وی بندہ ہے، انشاءاللہ کوشش جاری رکھو، اللہ پاک ضرور محنت دا